السلام عليكم ورحمة الله وبركاته متابعينا الكرام. اليوم عندنا لكم مفاجأة سارة لي ولكم، ان نحن انتقلنا الى صالون جديد، والصالون هذاك خلاص بعناه، انتقلنا الى صالون جديد في توبلي اسمه صالون دار فاتن للتجميل. ممكن تكتبون في جوجل ماب صالون دار فاتن للتجميل او دار فاتن للتجميل، وراح يطلع لكم ال location، وما هو الصالون فوق الفنر للإنارة وبين الحلي ومركز حسن محمود. تروحون من ورا العمارة الطابق الثاني شقة 15، وممكن تسوون أي خدمة أنتم تحبوها عندنا، مثل أي خدمة straighter، فيتامين الماي، تشترون شامبو الماء، أي شيء تحبونه ممكن نسوي لكم، غير الخدمات الممنوعة، لكن أي خدمة أنتم تحبوها ممكن نسويها لكم، بس مو الخدمات الممنوعة.